السلام علیکم ناظرین، اختر عبرت اپݨی نیاز مندی اور محبت نال حاضر خدمت۔ ایں ٹائم اساں اسامہ خان لغاری اور اللہ بخش خان لغاری دی وساخ تے ٻیٹھے ہیں۔ میݙے کٹھے ہک پیارا سڄݨ ٻیا وی ہے پیا، جناب محمد خان البرادی چکوانی صاحب، او وی ساݙے کول ہن پئے۔ سڄݨو، ویلھا متوں کھناوݨ بہتر ہے جو بندہ کوئی چنڳا جوڳ سنجوڳ کر چھوڑے، تاکہ زندگی دا حصہ ہے، کجھ کھلدیں گزر ونڄے، کجھ نویں یادیں اچ رہ ونڄے۔ میں اپݨی کیمرے مین کوں گزارش کریساں کہ میں تے یوٹیوب چینل تے سارے سڄݨیں دے بالکل ہاں تے چڑھیا رہنداں، محبتاں ونڈیندا رہ وینداں۔ میݙے کٹھے جیڑھے باقی مہمان، انہیں دا وی تعارف میں کرا چھوڑے، انہیں دی مورت، انہیں دی شکل کیمرے دے مطابق او وی ݙکھا چھوڑیسن، تاکہ میݙے آوݨ والے نویں ویوزر اور نویں سبسکرائبر بھراویں کوں پتہ لڳے، ساݙے نال کوئی ٻئے سڄݨ وی ساݙے محبتاں وچ شامل حال تھی ویندن، ڳانڈھا ڳنڈھی رہندے ہوندن۔ دوستو، ساریاں نیاز مندیاں اور محبتاں ہن کہ اڄ کھلے ماحول دی ساݙی کچہری ہے۔ اپݨے دل وی وہاند واسطے اللہ بخش خان دی کمال شفقت ہے۔ بالکل ہی چوٹی زرین دے وسط اچ ٻیٹھے ہیں، شہر دے وچ ٻیٹھے ہیں، وݙی مین مارکیٹ دے وچ ٻیٹھے ہیں۔ چائے پیتی سے، گپاں لاتی ٻیٹھے ہاسے۔ اے کیوں نہ ہووے، سارے سڄݨیں صلاح کیتی ہے کہ بھئی، دوستیں the video کر کے بھیڄ ݙیندے ہوندو۔ اڄ اپݨی وی کوئی کھلاوݨ والی یا کوئی چنڳے رنگ دی کوئی ویڈیو بھیڄ ݙیو۔ سڄݨیں دا حکم سر اکھیں تے۔ دوستو، میں ہک نویں غزل لکھی ہے سارے سڄݨیں دے بارگاہ وچ کہ غزل اے ہے کہ ٻڈھڑیاں اٹھو، دھاں شاں کرو۔ ٻڈھڑیاں اٹھو، دھاں شاں کرو، نہ نہ کرو، نہ نہ کرو۔ ٻڈھڑے پھساوݨ دا دوا، ٻوݙیاں چھکا لُݙیاں کرو۔ ٻڈھڑے پھساوݨ دا دوا، ٻوݙیاں چھکا لُݙیاں کرو۔ ہٹی تے جے نسوار نئیں، ٻیڑیاں منگا پیتیاں کرو۔ واہ۔ ہٹی تے جے نسوار نئیں، ٻیڑیاں منگا پیتیاں کرو۔ برفی کنوں ہتھ سوڑ ہے، ٹافیاں ݙیساں چوپیاں کرو۔ واہ واہ۔ غریبی ہے سردار صاحب، غریبی ہے۔ برفی کنوں ہتھ سوڑ ہے، ٹافیاں ݙیساں چوپیاں کرو۔ میک اپ کنوں ہے کم بھلا، جوواں وی کجھ کڈھیاں کرو۔ میک اپ کنوں ہے کم بھلا، جوواں وی کجھ کڈھیاں کرو۔ عبرت سویرے نال کیوں، راتیں کوں گھر کݙیاں کرو۔ ٻڈھڑیاں اٹھو، دھاں شاں کرو، نہ نہ کرو، نہ نہ کرو۔ سڄݨو، میݙا دل آہدے کہ میݙے نال ہک ݙوہڑے دے وچ سانجھا تھی ونڄے۔ اللہ بخش خان لغاری نے حکم ݙتے، عبرت صاحب شاعری کرو، لیکن میں بدست بھرا کوں وی گزارش کریساں، میݙے نال ہک ݙوہڑے دی ضرور سانجھ کریسن، کہیں اچھے شاعر دا سݨاریسن۔ دوستو، یوٹیوب چینل تے ایویں جیویں میݙا ݙوہڑا کہیں سڄݨ دی کوئی چنڳی سوہݨی من موہݨی ڳالھ کھڑ ونڄے نا، او ورھیاں تک ہوندی ہے، کافی ویلھے تک سڄݨ دی یاد رہ ویندی ہے۔ نہ میں رہ ونڄݨے، نہ خوشیاں رہ ونڄݨن، سارے سڄݨ اوندے اچ امانتاں جیڑھیاں ہن نا۔ لکھ اکھ ݙیکھے تیکوں، تیݙے حسن کوں پرکھݨا کہیں نی۔ واہ واہ۔ تیں در نایاب دا چن مکھݨا، مُل اڄ تئیں پاتا کہیں نی۔ آہا۔ تیݙے بت کوں دل دے کعبے وچ میں وانگ رکھݨا کہیں نی۔ جݙݨ انج تھیسیں طارق کولوں، تیکوں پچھݨا سنگھݨا کہیں نی۔ ہائے ہائے ہائے۔ سردار صاحب دی کمال شفقت، انہیں ساݙا نکڑا جیہا ہک عرض انہیں من گھدے، انہیں دی کمال شفقت۔ کوئی شاعر نہیں، اچھے گھر دا ہے، وݙے گھر دا ہے، ٻہوں ہی چنڳا سمولا سڄݨ ہے۔ اوں اے ساݙا آکھیا جو منے ساݙے واسطے ڈھیر ساری خوشی دی ڳالھ ہے۔ اڄ ایویں مکسچر شاعری کریندے پئے ہیں۔ مشکل، عربی اچ آہدن مشکل، ملی جلی ہوئی کوں، جیکوں ایویں ڳندھی لڑھی تے ایویں وچ گپݨ گپ میں شاعری سݨیندے ٻیٹھے ہیں۔ کیوں جو کہ میں وی سݨا ݙتے، میݙے بھائی نے وی سݨا ݙتے۔ اڄ وت میݙا ہک پیارا سڄݨ ٻیٹھے، برادی صاحب، چنگوانی فیملی نال تعلق رکھدن۔ او چھوٹے بھائی ہن، کافی اساں چنڳا ویلھا گزریندوں، میݙے کٹھے ڈرامے اچ وی کم کریندے رہ ویندن۔ میݙا دل آہدے کہ میں اونکوں وی ایویں عرض کریساں کہ او اپݨا ہک یا ݙو ݙوہڑے ملی جلی شاعری دا، میݙی شاعری دے وچوں کوئی سڄݨ کوں یاد ہوون سݨا ݙیسی، اچھے شعراء دا کوئی کلام ہوسی، بسم اللہ سݨا ݙیسی، تاکہ ساݙی ملی جلی، بھلا کمنٹ جو کریسو نا، ساکوں پتہ لڳ ویسی کہ سردار صاحب ݙوہڑا احمد خان طارق دا سݨائے۔ دوستو، میں اپݨی لکھی ہک غزل پیش کیتی ہے۔ ٻیا لالے کوں جو گزارش کرنا پیاں، او وی جیڑھے شاعر کوں پسند کریسن، او اوندا ݙوہڑا سݨا ݙیسن، کوئی غزل ہوسی، کوئی شے ہوسی سݨا ݙیسن۔ سڄݨو، کمنٹ اچ میں اڄ حجت پیا کرنا، ݙسیسو اساں ترنائے سڄݨیں دے وچوں کئیں تہاکوں کمال دی شاعری سݨائی ہے۔ میݙی شاعری ساری سڄݨیں ہوندی ہے۔ میں امید کرنا میݙے انہاں سڄݨیں دے بارے چنڳے اور سوہݨے کمنٹس ݙیسو۔ میں برادری صاحب کوں گزارش کریساں ݙو چار ݙوہڑے یا کوئی آئٹم غزل دا سݨیسن، تاکہ اڄ دی ساݙی ویہاند ہک کھیل ہس دی رونق یا محبتیں والی رونق سارے دوستاں دے درمیان سانجھ اچ آ ونڄے۔ دوستو، میرے یوٹیوب چینل تے میں بالکل ہی زݨکے تے فرقے جلسو، اتھاں ونڄ تے سبسکرائبر بݨ ویسو، کمنٹ کیتا کرو، ٹلی یعنی بیل آئیکن کریسو جو میݙی ہر آوݨ والی نویں ویڈیو تساں تک، سڄݨیں تک پہنچدی رہ ونڄے۔ انشاءاللہ کل ارادہ رکھداں، اللہ کریم ہے کہ جو ساݙے چوٹی ترین اچ لاک ڈاؤن چلدا پئے، بالکل دکاناں بند ہن۔ میں ݙو چار سڄݨیں نال میں سانجھا کھاتا ڳݨی کھڑاں کہ سڄݨو اڄ ملسوں انشاءاللہ۔ دوستیں کوں ول ہک دفعہ ہک فنی ڈرامے دا ولا سرپرائز ݙیندے پوں، اوں کولوں زیادہ وی اساں ݙو آئٹم کر گھنسوں، ترائے ݙیکھسوں۔ اللہ چنڳا سمولا سبب کریسی۔ بہرکیف کل دی ڳالھ کل تک۔ ہݨ میں اپݨے پیارے سڄݨ کوں جناب برادری صاحب کوں گزارش کریساں، او اپݨا کوئی ہک ادھ ݙوہڑا یا جو کجھ اونکوں اچھی لڳسی، سڄݨو اونکوں سݨسو، کمنٹس کریسو، محبتاں ونڈیسو، سارے سڄݨیں دی کمال شفقت ہوسی۔ السلام علیکم، کیا حال ہن دوستو؟ ٹھیک ہو؟ امید کریندوں سارے سڄݨ ٹھیک ہوسن۔ اساں اڄ استاد اختر حسین عبرت ساکوں آکھیے ہک ݙو ݙوہڑے سݨوا ݙیو، تہاکوں ہک ݙو ݙوہڑے سݨوا ݙیندوں، اگر اچھے لڳن تے کمنٹس کریسو۔ ڄلوں تریہڑ شاہا کروں رتول ڄل، نہیں کھڑدی رک متاں خیر آوے۔ جیویں۔ ایویں ڄل کے پیریں ڈھہہ پوسوں، پڑ ݙیسی بھک متاں خیر آوے۔ ساہ جھݨ پوسوں بس لحظہ کھن، تھیسی ہکا ٹک متاں خیر آوے۔ اساں آکھسوں عبرت مردے ہیں، ذرا پوچھڑ چھک متاں خیر آوے۔ واہ واہ۔ میݙی پھوت دا پھوکا ایں نکھتے، ڳئی ہر شے بھل ہک جھٹکے وچ۔ مینہہ ݙانگیں دا میݙے سر تے ہا، سر بھیڑ کٹیونے مٹکے وچ۔ ہوندی ہر کوں عزت پیاری ہے، ریہے خیال ہکو ہیں سٹکے وچ۔ ہتھ ݙوہیں عبرت رجھ ڳئے ہن، ہک منجھلے وچ ٻیا پٹکے وچ۔ واہ واہ۔ جے ڳالھا گھر سنبھالے ہا، پچھیں کوئی ٻیا نہ زندگی ڳالے ہا۔ سنگت نانگیں دی ٹھیک ہوندی تاں ہر کوئی نانگ پالے ہا۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ۔ جو کجھ وی کوئی آکھی نہ منگ، طوطیں کنوں راکھی نہ منگ۔ ظالم کنے زہراں ہوندین، نانگیں کنے ماکھی نہ منگ۔ واہ واہ واہ۔ کل ستر سجئی تیݙے ناویں دی، تھاں تھاں تے کل تیݙا ناں لکھوائے۔ ہر ستر سجئی تیݙے ناویں دی، تھاں تھاں تے کل تیݙا ناں لکھوائے۔ لا تانگھ دیاں ٹیکاں تنلیں کوں، پلکاں کوں جھل تیݙا ناں لکھوائے۔ خوب ہے۔ کھل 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 وار وتیندی رہی، دھاں ہاں کوں ݙل تیݙا ناں لکھوائے۔ ناں عصمت بھاندا بھاندا ڳئے، ناں ناں تیں ول تیݙا ناں لکھوائے۔ واہ واہ۔ منڈھ لا دی پاڳل سیاݨی نی تھیندی، اے ماکھی کݙاہیں وی پاݨی نی تھیندی۔ محبت ٻڈھیپے تے نویں نکور اے، اے گوچھے دی پنڈ اے پراݨی نی تھیندی۔ واہ واہ۔ تیݙے ہوندے ہوئیں تیݙی محفل وچ ساکوں ویندے یار کلہپ ماری۔ بند لب جو ہن چپ کیتی پیوں، جئیں جینجھے رنگ دی ڳپ ماری۔ متاں محرم رنگ وچ بھنگ پووے، ہیں ݙر توں پئے ہائیں مپ ماری۔ تیݙے ناں دی ویل وصول کیتی، کہیں جھݨک ݙتی، کہیں دھپ ماری۔ ہائے ہائے، واہ۔ شکریہ دوستو۔